وشات کناں مڑاہدار چاروکاں بریک ءَ چہ رند، چونکہ بریک ءَ چہ ساری ما گپ تران کنگا اتیں میر اویس اقبال بلوچ گوں کہ اے حلقہ پی بی 51 ءِ نامزد امیدوار ایں، آئی کاغذات نامزدگی منظور بیتگاں تو سلسلہ کہ است نا نوں داں 25 جولائی ءَ کہ است نا برجاہ بیت تو چاریں کہ اے حلقہ ءَ کہ است نا چہ پیم کہ است نا مہلوک وتی ہما امیدوار ءَ را ووٹ دنت کہ آ آیانی واستہ کار کن۔ جی انچو اویس اقبال بلوچ صاحب، شما چو گپ تران کنگا ات کہ بازیں مسائل استاں، بازیں جنجال استاں، بازیں جیڑہ استاں۔ ما ہمک سال گندیں کہ بلوچستان ءَ اربانی حساب ءَ بجٹ کاینت، ہمک سیکٹر ءِ واستہ کاینت، آئی توکا ہیلتھ بہ بی، تعلیم بہ بی یا ایدگہ کہ است نا ترقیاتی دیمروی کار بہ باں، آ بجٹ و ایلوکیٹ و بی، لیکن سال ءِ اینڈ ءَ ما ہمے چاریں کہ بازیں جو زر کہ است نا آ لیپس بیاں پدا واپس راں۔ تو اے بجٹ تو کئے، بلے اے رواں کجا جبکہ مارا گراؤنڈ ءَ ہچ کار گندگ نہ ایت؟ باز جوانیں سوالے رحمان آزگ صاحب، بچار عجیب المیہ عام عوام ءِ واسطہ۔ مارا خبر بی کہ فلاں ڈیولپمنٹ ءِ واسطہ یک بجٹ ایلوکیٹ کنگ بوت۔ یک لیڈرے گوشی کہ ایشی ءَ من اناؤنس کناں۔ دومی پارٹی ءِ لیڈر گوشی کہ ایشی ءَ من اناؤنس کناں۔ ہر کس کریڈٹ ءِ پشت ءَ، عوام ءِ فکر نہیں۔ ہر کس کریڈٹ ءِ پشت ءَ۔ مطلب یک کسانیں شمارا اشاں گپے کناں کہ گوادر، ہاں، انٹر گرلز کالج ءِ دیوار پرشتہ۔ پدا آئی ءِ نوکیں بلڈنگ ءِ توکا ٹرانسفر بیگ ءَ۔ بجٹ ایلوکیٹ بوتہ۔ آئی ءِ بجٹ آئی ءِ پاس کنگ بوتہ۔ مرچیگیں روچ تک آ کار نہ بوتہ۔ پرابلم چی ایں کہ کریڈٹ کئی دستا روگ ایں۔ اے پورا انچوش ایں کہ الیکشن ءِ آیگ ءَ چہ پیشتر تو برو سائن بورڈز بجن۔ اسکول، کالج، ہسپتال، کمیونٹی سینٹر، لیب و گوازی، تو برو بورڈز آناں بجن۔ اے وہد ءَ، اے 21ویں صدی ءَ بلوچ کوئی بیوقوفیں قومے نہ ایں۔ بلوچ یک سرپدیں، یک قابلیں، یک ذہینیں قومے۔ نوں بلوچ ٹالریٹ کت نہ کن، نوں بلوچ برداشت کت نہ کن۔ اگر اینڈ رزلٹ نہ بی تو یو آر آؤٹ۔ ما پدا اے گپا کناں کہ اے گچین کاری ءِ توکا ما یک سیاسی، پولیٹیکل، چاگردی یا خاندانی اپنا قول ءَ چہ منی تعلق ایں، فیملی ءَ چہ منی تعلق ایں، ما صرف ڈیلیور کنگ ءِ واسطہ اے الیکشن ءَ بار زیرگ ءَ آں۔ اور ما ڈیلیور کناں پیش دارنا، یک ایگزامپل سیٹ کناں کہ بچار ڈیلیور بیت کاں۔ اگر اویس ڈیلیور کت کاں، گڑا باقی بھی کت کناں۔ شی توکا صرف اور صرف تی ڈگنیٹی، تی ایمانداری میٹر کنتے۔ ما صرف اے یک اپنا شاں گراؤنڈ بنانگ لوٹگیں کہ نتھنگ is impossible. ہما کار ما وتی 20 سال تو کتا، مردمانا گوشتے بیت نکاں۔ اے انبلیویبل ہبرے۔ بلوچ ءَ اکا سمجھ بوجھ نے، بلوچ ءَ اکا عقل نے۔ ما ہمے بلوچانے گونا، ما وت بلوچ آں، ہمے بلوچانے گونا ما وتی کار کتا 20 سال ءِ توکا مردمانا پیش دارینتا، انکریڈیبل کار کتا اور مردمانا اپریشیٹ کتا۔ صرف ہمے فکر ءَ، صرف ہمے ویژن ءَ، اللہ ءِ مہربانی اور اے راج ءِ خواہش ایں کہ من بیاں الیکشن ءَ۔ اے منی علاقہ ایں، منی لوگ جو کہ جیونی ءَ چہ اسٹارٹ بی، اگور ءَ ختم بی، ادے مردمانے خواہش ایں ما الیکشن ءَ بیایاں۔ حالانکہ باز آسانیں کارے نہیں، مشکلیں کارے، ڈیلیور کنگ، کار کنگ، کمٹمنٹ کنگ، لیکن ما انشاءاللہ کوشش کناں کہ ما کمٹمنٹ وتی پورا، اپنا پورا بہ بیاں اور یہ یک بالکل ما یک ٹرینڈ سیٹ کنے رویں انشاءاللہ۔ سر، شما گوشے کہ شما یک ٹرینڈ سیٹ کنے روے، بلے ما گوستگیں دور سرکار ما دیستا، اے آخر گچین و بیاں ہمیں عوام آرا کسنا چے وڑانی کرا کسنا ووٹ کشاں و سوبمند بیاں رواں اسمبلی ءَ نندا سر، گڑا کار پرچہ نہ کناں؟ رحمان صاحب، بچا، ما شمارا پیشتر بھی شروع ءَ گوشتاں کہ انفارچونیٹ ایں، بدقسمتی ایں، پورا نا، پورا ملک ءَ درو جاگہ نا، لیکن بازیں جاگہ اور بالخصوص بلوچستان ءَ بھی بازیں جاگہ سیاست جوڑ بوتا ہے کاروبار۔ ٹھیک ہے؟ چکا مارا انویسٹ کنگی، چکا مارا گین کنگی۔ ٹھیک ہے؟ اور ڈیلیورنگ اے پاور آخری ہمے گوشگیں کہ مئے کرا فنڈز نیستیں، ایلوکیشن نیستیں، وفاق مارا نہ دنتیں، پیسہ نیستیں، ما اے ہبرا بلیو نہ کناں۔ اگر نیستیں، گڑا یل بدیاں سیٹ ءَ۔ نیستیں، گڑا وتی کمٹمنٹ ءَ چہ بگوشاں ما پورا کت نہ کنگ ءَ۔ نیستیں، گڑا مطلب تو یل چیا نہ دیگ ءَ؟ شے مطلب ایں ترا پورا 5 سال ءَ یا 2.5 سال ءَ یک وتی ٹینیور ایں، آ پورا کنگی ایں، تو یک انویسٹمنٹ کتگ ئے۔ بچا تھنگز، چیز جو است نا، آ پیم نیا، ہما پیم مردم پورٹریٹ کنگ ءَ۔ گوادر نی یک کسانیں تحصیلے، یک کسانیں شہرے، یک ٹاؤنے نی گوادر نہ ایں۔ گوادر یک میٹروپولیٹن شہرے بنگ ءَ روگ ءَ ایں۔ گوادر انٹرنیشنلی فوکسڈ ایں۔ دنیا ءِ توکا اگر کوئی مہلوک، کوئی مردم نشتہ، آئی دیما اگر گوادر ءِ نام ءَ گرے تو آ کلک کنت ایں۔ پاکستان ءِ دگہ بھی کسانیں ٹاؤن، ضلع، شہر استاں، آیانی بارے ءَ نہ زاناں۔ تو گوادر یک انٹرنیشنلی یک میٹروپولیٹن شہرے بنگ ءَ روگ ءَ ایں، تو گوادر ءِ مخلوقاں ءِ چے قصور ایں کہ آیاں حق دئیگ نہ بیگ ءَ ایں؟ چے ریزن ایں آیاں حق دئیگ نہ بیگ ءَ ایں؟ جب گوادر ترقی کنگ ءَ ایں، گوادر یک فوکس شہر ایں، گوادر پورا دنیا ءِ اپنا اٹریکشن ایں، یک بزنس ہب جوڑ بیگ ءَ ایں، تو گوادر ءِ مہلوک ءِ کانسٹیٹوئنسی ءِ مردماں ءِ چیا، چے قصور ایں کہ آیاں جائز حق دئیگ نہ بیگ ءَ ایں، آیاں بیسک فیسلیٹیشن پورا کنگ نہ بیگ ءَ ایں؟ چے قصور ایں منا بگوشے؟ اگر پاکستان ءِ دگہ مردماں اگر اے فیسلیٹیشن رسگ ءَ ایں تو اپنا گوادر ءِ مہلوک ءَ چے قصور کتہ؟ ہاں، ڈیلیورنگ پاور نیست ایں، ہاں، سنسیئرٹی ءِ فیلئر ایں، کمٹمنٹ ءِ فیلئر ایں، ما گوشاں ڈگنیٹی ءِ فیلئر ایں۔ ما اے چیز ءَ پروشگ لوٹاں۔ ما گوشاں کہ اگر اے ہمے مہلوک، ہمے راج، ہمے منی لوگ ءَ چہ مردماں اگر منا ووٹ دات، ما ڈیلیور کناں پیش داراں۔ ما پدا گوشاں، ما یک ٹرینڈ لائن سیٹ کنیں، ما یک پروگریسو، یک ڈیولپمنٹ، یک اپنا وتی اے ڈسٹرکٹ ءَ سیٹ کنیں پیش داراں انشاءاللہ۔ واجہ، بلوچستان ءِ توکا بازیں بزنس بیپار بی، بلے یک انچیں صنعتے کہ آئی ءَ را چو ما اردو تو گوشن کہ ریڑھ کی ہڈی، آ استیں ماہیگیری ءِ صنعت ایں۔ دنیا ءِ توکا ما چاریں ماہیگیری ءِ صنعت ءِ توکا جو ہما ماہیگیراں آیانا گورنمنٹ کہ است نا فیسلیٹیٹ کاں، آ وتی کاروبار ءَ بیپار ءَ شری ءِ سر ءَ کت کننت اور وتی کہول ءَ آباد کناں۔ بلے بدبہتی ءَ چہ ما گندگ ءَ ایں کہ بلوچستان خاص طور پر اے تیابی جو پٹی ایں، کشکیں چہ تو گوادر ایں، جیونی، اورماڑہ ایں، ادے ماہیگیر کہ است نا، ماہیگیر بزگی آماچ ایں۔ آئی ءِ سبب چی ایں کہ چو گجا نیٹ ءِ بھی حوالہ چہ ما اشکنگ ءَ ایں اور وارنٹ ءِ حوالہ چہ بھی ما اشکتگ ایں۔ بلے انی کہ است نا ما گندگ ءَ ایں کہ اودا مہلوک خاص طور پر اے ماہیگر بزگاں۔ رحمان آزگ صاحب، بالکل تو راستے گپ کنے۔ مئے کرا اپنا بیسکلی اے تیاب ءِ ہمک شہراں، کوسٹل ایریا ادا مزنیں انڈسٹری ایں استیں فشریز۔ اور اے فشری انڈسٹری انی ءَ چہ نئے، اے یک عرصہ ءَ چہ استیں۔ اور یک باز افسوس ءِ ہبر ایں کہ یک انڈسٹری مارا گون ایں اور آئی ءِ حالات، آئی ءَ چہ ریلیٹڈ مردماناں جو وتی لاپ ءَ کشاں، جو وتی ڈیلی ایکٹیویٹی ءَ کناں، رواں، وتی اپنا روزگار ءَ رواں، آئی ءِ حالات ہمیش ایں کہ ما اگر بلوچستان ءِ تیاب دپ ءِ ماہیگیران ءَ اگر ما دل ءَ آیان ءِ گپان ءَ جست بہ کنیں، گڑا چماں ارس کیت۔ ہچ مشکل نہ ایں کار کنگ، ما پدا گوشاں۔ یک مزنیں انڈسٹری ایں، ایشی ریفارمز، ایشی پلاننگ بوگ لوٹاں۔ پدا ما ہمے گپا کناں کہ اگر ما اورمارہ چہ اسٹارٹ کنیں جیونی تک، منا بگوشے کہ چکا پرابلمز آئیں ماہیگیران ءِ گونا۔ اگر اشان ءِ اسٹینڈرڈ آف لیونگ ءَ بچارے تو ادا، اشان ءِ ایجوکیشن یا اشان ءِ انفارمیشن، ٹیکنیکل انفارمیشن، ہمے اس انڈسٹری ءِ، آ بھی صفر ایں۔ اشان ءِ اسٹینڈرڈ آف لیونگ بھی صفر ایں۔ اشان ءِ گونا زوراکی دگہ صوبہ ءَ چہ آیوکیں ٹرالر مافیا ایں۔ اشان ءَ شما ہمے گجا نیٹ، وائر نیٹ ءِ گپ کنے جو پورا انڈسٹری ءَ تباہ کنگ ایں، ماہیگ ءِ نسل ءَ تباہ کنگ ایں، اے پرابلم۔ اشان ءِ گونا ما اشاں ہمکا ظلم ایں کہ ما چے بگوشیں۔ چے پلاننگ اشان ءِ واسطہ؟ من سمجھاں کہ ہچ مشکل نئیں اشان ءِ بیسک ایشوز آناں ہینڈل کنگ، اشان ءِ اسٹینڈرڈ آف لیونگ، اشان ءِ وانگ، زانگ، اشان ءَ ہما لیول ءِ سرا کارگ، ما اشاں ہچ مشکل نئیں۔ لیکن پدا ما اشی توکا ہما پرا رحمان آزگ صاحب کناں کہ فکر نئیں، لیکہ نئیں، تئی خواہش نئیں، تئی جستجو نئیں، ٹھیک ایں، بزگے بزگیں، کپتا دڑتا پچ لگت مالیں۔ نی بہرحال ما کوشش کنیں کہ اے جملہ اے 5 سال بعد انشاءاللہ، بالخصوص اگر گوادر اگر ما اتکیں، گڑا اے گپ، اے کانسٹیٹوئنسی انشاءاللہ دگہ کس کت نہ کن کہ ادا مردم درتا پچ لگت مالیں۔ درتا پچ لگت مالی ءَ بالکل شما کشے دا، ما اویس صاحب زوریں گونڈیں بریک ءَ، بریک ءَ چہ رند کائیں شما گوں گپ جنیں۔ چونکہ اویس اقبال بلوچ صاحب کہ استن، مئے گوما ہمراہداری کنگا، شما گپ گوش داشت اور گپانی توکا شما ہما تکلیف پہ عوام ءَ کہ استن، کہ استیں آ شما مارت۔ اور فیصلہ نوں شمئے دستا ایں کہ شما چہ پیم کہ استن وتی آؤکیں باندات ءَ کہ استن وشحالی ءَ بدل کنے۔ مئے گپ برجاہ، ما زوریں بریکے۔